سوہݨے رب نے مٹھے قرآن دے اندر سوہݨا ارشاد فرمائے، قل إن كنتم تحبون الله۔ سوہݨے رب نے مٹھے قرآن دے اندر سوہݨا ارشاد فرمائے، قل، اے میرا پاک عربی لجپالا، قل، توں اعلان فرما ݙے، قل، توں ان کو حکم فرما ݙے، قل، توں اپݨی امت دے اندر اعلان فرما ݙے، اے میرا کریما، اعلان تیݙا ہے، حکم تیݙا ہے، توں خود اعلان فرما، توں ساری کائنات دا مالک ہئیں، توں ساری کائنات دا رازق ہئیں، توں ساری کائنات دا خالق ہئیں، توں خود اعلان فرما، تیݙا اعلان ساری کائنات سݨے۔ میݙے کریم رب نے فرمائے، اے میݙا مٹھا عربیا، میں رب چاہندا اے ہاں، اعلان میݙا ہووے، فرمان میݙا ہووے، بات میݙی ہووے، زبان تے مصطفیٰ دی ہووے۔ میݙا کریما، میں کیا اعلان کراں؟ فرمایا، تساں اے اعلان کرو، إن كنتم تحبون الله، جے تساں چاہندے وے رب ساݙے نال پیار کرے، رب ساݙے نال محبت کرے۔ فرمایا، ول اے کرن۔ مولا کیا کرن؟ فرمایا، فاتبعوني، ول تے محمد دی اتباع کرن، تے محمد دے نقش قدم دے اُتے چلن، تے محمد دی، توجہ ہے یار، تے محمد دی ہر بات منن۔ میݙا کریما، جݙاں میݙی فرمانبرداری کریسن، جݙاں میݙی ہر بات منیسن، میݙے حکم دے اُتے عمل کریسن، وت انہیں کوں کیا انعام عطا کریسیں؟ فرمایا، فاتبعوني يحببكم الله۔ میں رب انہیں دے نال پیار کریساں۔ توجہ ہے یار؟ میں رب انہیں دے نال محبت کریساں، ول میں رب انہیں دے نال پیار کریساں۔ میݙا کریما، ٻیا وی کوئی انعام عطا کریسیں؟ فرمایا، أن لهم جنات تجري۔